اپڊيٽ ڪنداسين احمد پور کان ڪرپشن سبب ٽائون ڪميٽي جو اڪائونٽ منجمند ڪرڻ جو حڪم. بئنڪ مئنيجر کي ٽائون ڪميٽي احمد پور جو اڪائونٽ منجمند ڪرڻ جي هدايت ڪئي وئي. سنڌ جي مڪاني کاتي رڪارڊ ڪرپشن سبب اڪائونٽ منجمند ڪرڻ جو حڪم ڏنو. اپڊيٽ ڪنداسين بئنڪ مئنيجر حڪم ملڻ جي تصديق ڪئي، آواز ٽي وي ڪاپي هٿ ڪري ورتي، مڪاني کاتي جي ڊپٽي سيڪريٽري ايڊمن جي صحيح سان ليٽر جاري ڪيو ويو. ليٽر تي 25 فيبروري 2025 جي تاريخ لکيل آهي. احمد پور بئنڪ جو مئنيجر چوي ٿو اوهان کي آگاهه ڪنداسين احمد پور مان ڪرپشن سبب ٽائون ڪميٽي جو اڪائونٽ منجمند ڪرڻ جو حڪم ڏنو ويو. اپڊيٽ ڪنداسين بئنڪ مئنيجر کي ٽائون ڪميٽي احمد پور جو اڪائونٽ منجمند ڪرڻ جي هدايت، سنڌ جي مڪاني کاتي رڪارڊ ڪرپشن سبب اڪائونٽ منجمند ڪرڻ جو حڪم ڏنو. بئنڪ مئنيجر حڪم ملڻ جي تصديق ڪري ڇڏي، آواز ٽي وي ڪاپي هٿ ڪري ورتي آهي، مڪاني کاتي جي ڊپٽي سيڪريٽري ايڊمن جي صحيح سان ليٽر جاري ڪيو ويو آهي. خبر اوهان سان شيئر ڪنداسين ليٽر تي 25 فيبروري 2025 جي تاريخ لکيل آهي احمد پور بئنڪ جي مئنيجر جو اهڙو چوڻ آهي. هڪ ڀيرو ٻيهر بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين احمد پور مان ڪرپشن سبب ٽائون ڪميٽي جو اڪائونٽ منجمند ڪرڻ جو حڪم ڏنو ويو.